درود خدمت دوستان عزیز، از اسم ویدیو مشخصه در مورد این سه تا موضوع با دوستان آلمانیتون حداقل توی یکی دو سه بار اول ملاقاتتون صحبت نکنید. لوس. Also, wenn ihr mit Deutschen in Kontakt seid, dann ist es wichtig, natürlich eine gute Unterhaltung zu führen. Heute wollen wir darüber reden, welche Themen nicht vorkommen sollten, wenn ihr mit anderen Leuten redet. Bei uns sagt man, es gibt drei Themen, die am Mittagstisch nicht besprochen werden sollten. Politik, Religion und Geld. در مورد سه تا تما توی آلمان میگن که سر میز نباید صحبت کنی. سیاست، پول یعنی میزان درآمد یک نفر و مذهب. Natürlich hängt das davon ab, wie gut ihr jemanden kennt. Wenn ihr einen Freund habt, der sich sehr für Politik interessiert und ihr wollt euch mit ihm austauschen, kann das okay sein. Aber vor allem beim Essen sollte sowas natürlich nicht gemacht werden. Lieber hinterher, vielleicht bei einem Drink. Aber macht das nur mit Leuten, wenn es um Politik geht, wo ihr wisst, dass das für sie interessant ist. Außerdem, ihr könnt Politik besprechen, ihr könnt darüber diskutieren, aber ihr solltet nicht unbedingt fragen, was jemand wählt. Ihr könnt es allgemein besprechen, fragt niemals, wie jemand wählt. Wählen für uns ist etwas sehr Privates. Ich habe kein Recht, jemand anderen zu fragen, wie er wählt. نکته مهم آخرش رو اول میگم. هیچ وقت از یه آلمانی نپرسید تو چی انتخاب کردی؟ CDU انتخاب کردی؟ SDU انتخاب کردی؟ یا AfD رو انتخاب کردی؟ هیچ وقت این سوال رو نپرسید. دقیقا یک سوال خیلی خیلی خصوصی است و هیچ وقت بهتون نخواهد گفت. حتی پسر از پدرش نمیپرسه، پدر از پسرش نمیپرسه. توی فرهنگ ما هست کیو انتخاب کردی؟ آقای فلانی رو. ولی تو فرهنگ اینها نیست و میگه که اگر میخواین با کسی در مورد پلیتیک صحبت کنید و میبینید که اون علاقه داره به صحبت در مورد سیاست، میتونید این کار رو بکنید. ولی میگن که سر میز در مورد پلیتیک صحبت نکنید، بلکه اگر میخواید صحبت کنید، معروف این قضیه که میگن مردا با آبجو خوردنشون شروع کنن به در مورد پلیتیک صحبت میکنن. Beim Thema Religion ist es so. Ihr solltet nicht fragen, was jemand glaubt, ob jemand jetzt christlich ist oder muslimisch. Wenn ihr von jemandem wisst oder der von sich aus gesagt hat, dass er einer Religion angehört, dann könnt ihr Fragen zu dieser Religion stellen. Zum Beispiel, was sind eure Traditionen, was lernt ihr? Ihr könnt nachfragen. Ihr solltet nicht darüber diskutieren, ob diese Person Recht hat oder nicht. Denn das ist eine Frage des Glaubens, die jeder für sich selber entscheiden muss. Wenn ich also jemanden treffe, der eine andere Religion hat, kann ich nachfragen, ich weiß vielleicht nicht so viel, erzähl mir etwas darüber, ich werde nicht sagen, das ist falsch, was du glaubst. Das machen wir nicht. Nachfragen ja, diskutieren nein. ببینید دوباره آخرش اولش میگم که میگه که نخفرگن، سوال کردن اوکیه ولی بحث کردن نه. و هیچ وقت هم از کسی نپرسید که دین چی هست. معمولا خودشون اگر سر صحبت باز بشه، مخصوصا ماهایی که میدونن از چه کشورهایی میان و اونجا دین غالب چی هست، خودشون هم عنوان میکنن اگر بخوان در موردش حرف بزنن، ولی مستقیما نپرسید تو دین چیه، مسیحی هستی، حالا اگر مسیحی هستی کاتولیک هستی یا پروتستان هستی، خودشون میگن که ما چی هستیم، ولی به صورت سوالی جا افتاده نیست، خوب نیست. Das dritte Thema ist Geld. Und dazu gehört wirklich alles, was mit Geld zu tun hat. Ich würde niemals fragen, wie viel jemand verdient, wie viel Geld jemand hat. Vielleicht noch, wie viel etwas kostet. Aber das auch nur, wenn ich jemanden gut kenne. Wenn ich jemanden gut kenne und der hat ein neues Auto, kann ich nachfragen, war das teuer? Oder vielleicht sogar darf ich fragen, wie viel es gekostet hat. Aber fragt niemals darüber nach, wie viel jemand verdient. Das ist aus zwei Gründen unhöflich irgendwie. Auf der einen Seite, falls der eine vielleicht nicht so sehr viel verdient, möchte er es nicht sagen. Auf der anderen Seite, wenn jemand sehr viel verdient, hat er vielleicht ein schlechtes Gewissen, weil er denkt, er kommt als arrogant rüber. Und das möchte man auch vermeiden. Das geht wirklich so weit, dass ich zum Beispiel nicht weiß, wie viel meine Eltern oder Geschwister verdienen. Wie viel jemand verdient, ist wirklich eher zwischen Ehepaaren oder engen Partnern.
سوالی که خیلی پرسیده میشه و خیلی ها شنیدم ازشون که دلخور شده یک آلمانی ازشون یا اینکه خودشون دلخور شدن از اینکه آلمانی گفته به تو ربط نداره این هست که چقدر پول در میاری؟ حقوق چقدره؟ به هیچ عنوان از کسی نپرسید حقوق چقدره. توی فرهنگ ما اوکیه، ما میدونیم که عمومون چقدری پول در میاره، داییمون چقدری پول در میاره، ولی این میگه من نمیدونم پدر مادرم یا خواهر برادرم چقدر پول در میارن. تنها کسی که میتونه بدونه شوهر من یا زن من هست که یه جورایی تو فرهنگ هست که اون بدونه من چقدر پول در میارم، ولی بچه من اجازه نداره بدونه. به دو دلیل. یک، شاید یه نفر کم پول در میاره نمیخواد بگه، احساس بدی بهش دست میده که مثلا من خیلی کم پول در میارم. دو، یه نفر خیلی پول در میاره براش خیلی سخته که مثلا یهو به شما بگه که مثلا من 8000 یورو درآمدمه، در صورتی که میدونه شما مثلا 1500 یورو 2000 یورو شاید در بیارید حدودا، و این براش یه جورایی سخته چون احساس کنه آروگانته، یه جورایی مغرورانه است و فخر فروشانه است که بگه. در کل توی فرهنگ آلمانی زاک من او به گلد غلط من نیش، در مورد پول آدم حرف نمیزنه، نپرسین این رو به هیچ وجه. Es gibt noch ein viertes Thema, das nicht besprochen wird. Das ist aber so offensichtlich, dass es nicht in diesem, in diesem Sprichwort vorkommt. Und zwar ist das alles, was im Schlafzimmer passiert. Über intime Beziehungen zwischen Leuten wird definitiv niemals geredet. در مورد چند تا مسئله دیگه هم مسلما صحبت میشه. ما خیلی بسته این رو میخوایم بهتون بگیم که فقط بدونید چند تا مسئله هست که میگن تابو هست، در موردش صحبت نباید بشه. مسلماً تو فرهنگ خودمونم همینطوره، در مورد روابط زن و شوهری، روابط دوستی صحبت نخواهد شد، و همینطور در مورد مثلا میگن مسئله عادت ماهیانه زنانه نباید صحبت بشه. به این مسائل میگن تابو هست. اگر یه جای شنیدید تابو، بدونید که مفهوم این است که در مورد این صحبت نمیشه. مثلا نیازی به گفتن نداره، هیچ وقت ما توی فرهنگ خودمونم نداریم که یه نفر بگیم که مثلا آخرین رابطت با زنت کی بوده. ولی در کل میگم هر چیزی که حتی حول اون قضیه میچرخه، اگر حتی دیدین یک نفر خودش داره در موردش صحبت میکنه، شما خودتون رو بزنید به کریم. چون برای من پیش اومده که طرف یکم مست بوده، شروع کرد مثلا یه خورده بی‌ادبی کرده، باور کنید فرداش از من فرار میکرد، در حالی که شب قبلش با هم دوست شده بودیم، ولی فرداش از من فرار میکرد چون براش خجالت زده بود که من اینقدر مست بودم که یه چیزی رو گفتم که نباید میگفتم، و باعث شد که مثلا دوستی ما خراب بشه به خاطر اشتباه خودش بود، ولی دوستی ما خراب شد. Vielen Dank, das war sehr informativ wie immer. Gerne. خب دوستان، امیدوارم این ویدیو رو دوست داشته باشید. به کسی بر نخوره که ما میخوایم بهتون چیز یاد بدیم. ما داریم تلاش میکنیم یک سری فرهنگ ها رو به شما اطلاع رسانی کنیم. امیدوارم این ویدیوها رو دوست داشته باشید و ترجیحاً به دوستاتون معرفی کنید. دوستان شما خداحافظ. دوست عزیز، شما بله شما میخوای آلمانی یاد بگیری؟ میخوای گواهی نامه آلمانی بگیری؟ چه خوب، پس بذار من بهت کمک کنم. من با ویدیوهایی که در یوتیوب برای شما میسازم به دوستان خوبی مثل شما کمک میکنم تا به هدفشون برسن. من در فیسبوک، توییتر و یوتیوب با شما همراه هستم و همینطور در وبسایت یادگیری. به جای اینکه این همه توی اینترنت دنبال منابع زبان آلمانی بگردی، بذار بسته آموزشی رو به شما تقدیم کنم، و البته رایگان. ویدیوها در یوتیوب برای شما قرار داده شده و شما میتونید در خونه این ویدیوها رو ببینی و مدرک زبان و گواهینامه آلمانی تو بگیری. خب سوال میکنی از کجا میتونم شروع کنم و چطور باید یاد بگیرم؟ جواب ساده است. در یوتیوب و اینستاگرام ویدیوهای من قرار داده شده و با یک برنامه منظم میتونی در هر سطح زبانی که هستی شروع کنی و زبان آلمانی تو تقویت کنی. در وبسایت یادگیری شما میتونی اپ یادگیری رو برای گوشی‌های اندروید و آیفون هم مجانی دانلود کنی و در کنار ویدیوها از 10000 کلمه فعل و صفت که برای شما اونجا قرار داده شده استفاده کنی.